دا اسک او نیاڑی تا صبر۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نا ایڑ بننگ ٹی اللہ نا نبی فرمائفے، روکیرے تے دنگ بننگ الیپیرے تا کہ او نیاڑی سے بے صبر مرو، اونا ایلم نا بامس تڑنگانے، اونا ایلم نا خف تڑنگانو، اونا سینہ چاک کننگانے، جغر تہ کشنگانے، روتینکا کہ کشنگانو، بے صبری کرو، دا نیاڑی ءِ روکیرے ہموڑے۔ ہرا وخت سے کیبا بس روکار تہ، پائے کنے روکیرے انت سے کہ؟ ایا کنے خبر اف کنا انت ایلم نا کہ شہید مسنے؟ ہمبو محمد صلی اللہ علیہ وسلم ءِ پا، ای نے فریاد کروٹ ای آتا، نے بے صبری کروٹ، صرف کنا نظر تمے شہادت ءِ تہ خنو ایلم نا تینا پین بے صبری کبھی کروفٹ۔ اللہ۔ دا صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین اسرکہ کہ دا تینا کہوک آتا زیہا ماتم کتوس۔ ہندا خاطر حضور صلی اللہ علیہ وسلم فرمائفے، من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوۃ الجاہلیۃ فلیس منا۔ ہرا بندغ اس تینا مون ٹی خلیک مصیبت نا وختا، ہرا بندغ اس تینا توئی ہرک مصیبت نا وختا، ہرا بندغ اس غلط و لفظ استعمال کیک، ای تباہ مسٹ، ای برباد مسٹ، فلان مسٹ کا، گڑا پیغمبر فرمائے، فلیس منا، او مسلمان اس۔ تو داسہ دا نم ہبو، اینو مون ٹی خلیرہ، اینو پٹنگے، شیعہ پٹرہ پٹپسہ، اینو پٹنگ ٹی ءُ، خلوک آکو ہمودر، پٹوک آکو بھی ہمودر۔ دا ہمو یہود تا نسل ءِ کہ ہرا پٹنگ ٹی ارکاک۔ بابا ننے اسلام ٹی دانا اجازت اف، ننے اسلام ٹی تعزیہ نا اجازت اف، ننے پٹنگ نا اجازت اف، بلکہ ننا انتے ارا رکعت نفل خوانین، دعا خواہن اللہ ننے صبر نا۔